کمے نے حوالے نال اگر گل کرنا نا تساں نال، تے دوواں سائیڈاں پر سریے نا کم جیڑا وے بہت تیزی نال ہون لگیا وے، رٹھوعہ ہریام برج نیاں دوواں سائیڈاں پر، اور اسلام گڑھ سائیڈ پر کم جیڑا وے کافی زیادہ اگے سی، لیکن اجے تک اس سائیڈ پر وی کنکریٹ پینا سٹارٹ کونی ہوئی، اور سریے نا کم جیڑا وے او کنٹینیو ہے۔ اج دے ولاگ اچ تساں کی دساں کہ فٹ پاتھ سلیب جیڑی ہے او کس طرح تیار کرنے پے۔ اس تو پہلے دو ولاگ سن، لیکن ہے کہ اے تیار ہوئی ہیں، تساں کی میں دسیاں سن، لیکن اج نے ولاگ اچ تساں کی سارا تیاری نا پروسیس دساں کہ کس طرح جناب اس کی تیار کرنے پے اور کس طرح اس نی فنیشنگ کرنے پے۔ باقی اس سائیڈ پر تیار ہوئی ہیں، اگے جیڑا کالم ہے او وی تیار کرسن، او وی تساں کی اگے جلی کے دسنے ہیں۔ اے دیکھو جی، ہن کتنا زیادہ سٹاک جمع ہوئی گیا ہوا ہے۔ سٹارٹنگ وچ بالکل تھوڑیاں جیاں سن، لیکن ڈیلی نی بنیاد پر جیڑا وے اے تیار کری دین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ولو، امید کرنا کہ تساں سارے ولو سو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جس طرح کہ ٹائٹل تے تھمب نیل تکی کا تساں کی اندازہ ہوئی گیا سی، بالکل جناب اج فٹ پاتھ سلیب نی جیڑی تیاری ہے نا، او تساں کی دساں۔ اس تو پہلے دو ولاگ بنائے، لیکن ہے کہ اس طرح جیڑا تیاری نا پروسیس سی نا، او تساں نال میں شیئر نہ کری سکیا ساں، کیاں کہ میں ہر دفعہ لیٹ ہوئی جانا رہیا۔ اور اج جناب سپیشل تساں کی دساں کہ فٹ پاتھ سلیب جیڑی ہے، او کس طرح تیار ہوئی رہی ہے، کس طرح اس نے اندر کنکریٹ پانے نے اور کس طرح اس نی فنیشنگ کرنے نے اور کس طرح اس نا سانچا، ایوری تھنگ جناب اج نے ولاگ تساں کی دساں۔ اور جس طرح کہ اس سائیڈ پر پلا نا کم جناب او وی کنٹینیو ہے، ادھر نی اپڈیٹ وی جناب تساں نال شیئر کری نا میں، اور نال اے وی پلا نا کم ہے، اس وجہ تو جناب نال تساں کی اے وی دسن لگیاں کہ ہر چیز جیڑی ہے اپنی جناب اتھا تیار کری رہے نے اور اس نے پر کوالٹی پر کوئی کمپرومائز نہیں ہے اور نیسپاک نی زیر نگرانی سارا کم ہوئی رہیا۔ تے اچھو ہن تساں کی دسنے آں جناب فٹ پاتھ سلیب نی تیاری نا پروسیس، اور نال جناب کالم وی تیار ہوئی رہے نے، او وی جناب تساں کی دساں۔ اور باقی جناب اتھا کتنا سٹاک جا او جمع ہوئی گیا ہوا ہے، او وی تساں نال شیئر کرساں۔ اور پھر اینڈ وچ جناب تساں کی پانیاں نے بارے چ اپڈیٹ دیساں، کیونکہ پانیاں نے اپڈیٹ جیڑی ہے نا، او تے بہت زیادہ ضروری ہے۔ تے اچھو ہن جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اگر تساں ماڑے چینل پر نویں ہو تو پلیز ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو ویلکم آخنا اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، تساں ویو تکن لگے، او بنن لگی ہیں فٹ پاتھ سلیب، اور فٹ پاتھ سلیب نا جیڑا پروسیس ہے نا، او تساں کی میں نہ دسی سکیا۔ لاسٹ میں دو ولاگ بنائے سن، اور اج جیڑا نا میں صبح صبح آیا ہاں، اور تساں کی دسنے آں کہ فٹ پاتھ سلیب جیڑی ہے نا، انہاں کی تیار کس طرح کرنے، بھرنے کس طرح نے۔ جیڑے کالم نا، او تساں کی دسے سن، اور سلیباں جیڑیاں نا، او تیار ہوئیاں تساں تکیاں سن۔ لیکن اچھو ہن تساں کی جناب لے کے جلنے آں۔ اے تکو ہاں سامنے کم جناب جاری ہے۔ اس سائیڈ پر تکنے پیو کنکریٹ مکسچر وی جناب آیا ہوا ہے، تیار کری کے اتھوں کنکریٹ کڈن لگے نے۔ پروسیس تکیا سی، اور اس نے تکو فٹ پاتھ سلیب تیار کس طرح ہوئی رہی ہیں اور کس طرح اس نے اندر سانچے پے ہوئے نے۔ اے تکو۔ ایک دفعہ آگے جائیں گے، تھوڑا سا ہلکا سا خشک ہوگا، اس کے بعد پھر اسٹیل والا لگائیں گے۔ اچھا، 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 اچھا۔ پھر صحیح بات، وہ جیسے وہ فنیشنگ ہوئی ہوئی ہے جس طرح۔ ٹھیک، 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 بہت اچھے، بہت اچھے۔ ہاں، اس سے جو ہے یہ لیول بھی کرتے ہیں نا، اس سے جو ہے یہ لیول کے لیے ہوتا ہے۔ ہاں، یہ لیول کے لیے ہے۔ اس کو ہاں، یہ فرمی کے لیول کے لیے، ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اور صحیح کرتے ہیں۔ مطلب جتنا اس کا لیول ہے، اس کے اندر ہی کنکریٹ اتنی اس کے برابر کر دیں۔ اور پھر اس کے بعد فنیشنگ۔ ابھی تھوڑی، اس کے بعد کریں گے۔ اس کے تھوڑی دیر بعد پھر دوبارہ پھر اس کو کریں گے۔ دوبارہ پھر اسٹیل والا بنوانا۔ تاکہ پھر اوپر سے شائن صحیح آ جائے۔ ٹھیک، ٹھیک۔ نہیں، وہ ماشاءاللہ جو پڑی ہوئی ہے نا، وہ بھی صحیح چمک رہی ہیں اوپر سے، بالکل شیشے کی طرح۔ صاف ستھرا کام ہے۔ ماشاءاللہ۔ اے تکو جناب، ہن اے جڑا وا، اے بالکل آخری مرحلے وچ ہے، فنیشنگ اس نی ہوئی گئی ہے۔ اور اے جڑا ہن اس نی فنیشنگ کرسن اور اگے تکو ہن تیسری چ کنکریٹ پینی پئی ہے۔ تھلے سریا تکو پیا ہویا اس نے، انہاں سریاں نے تھلے سپورٹاں وی پئیاں، او وی میں تساں کی دسنا واں۔ اے ہن اسی لیول کرن لگے۔ اس سائیڈ ہن کنکریٹ ختم ہوئی گئی ہے، او ہن لوڈ کری کے آنسن ہے تکو۔ یا تے کچھ کنٹرول جڑا ادھر ہے اور ادھروں جناب اس نے اندر کنکریٹ پائی لی ہے، تکنے پے۔ اس دیاں سپورٹاں جڑیاں میں تساں آخنا سا، اے تکو ہن اس نے تھلے اے سپورٹاں لگیاں نے، تکنے پے۔ ایہہ جی سپورٹاں تساں ٹاپ اپر ہی تکنے سو، جلے سریے نے جالے لانے سن نا، تے اس نے تھلے او تھوڑی موٹی گٹی ہونی سی، لیکن اس نے تھلے تکو ہن کسا سپورٹ رکھی ہے اس نے تھلے، اسے طرح ادھر وی، ادھر وی۔ اور اپر اے جڑیاں ہتھیاں جڑیاں باہر تساں کی نظر آئی رہیاں نا، اے آلیاں، ٹھیک ہے، اے تکو ہن انہاں کی کس طرح لگیا ہوا ہے۔ جس لے کنکریٹ پیسی ہے، بالکل صحیح پکی ہو جاسی۔ پھر جلے انہیں چانے نا، تے انہیں اس نے ذریعے اتھوں چانے۔ باقی سریا تاں تساں کی اس تو پہلے وی دسیا سی کہ اس نے تکو کتنا ہیوی گیج سریا اس نے اندر استعمال ہوئی رہیا۔ باقی اے جڑے نا، اے فرمے ن، اے بعد وچ لائی لینے، مڑی کے تیار ہوئی جانیاں جس لے۔ اے تکنے پے ہن۔ اے اس نے پر تاں سٹیا نے ٹاٹ کہ اس نے چ نمی جڑی ہے نا، او ٹکی رہے، کیونکہ گرمی جڑی ہے نا، بہت زیادہ ہے۔ اے تکنے پے ہو۔ اس نے پر پانی پانے نا، پھر ایک تے ویسے اگر پانی پانا تے پھر دستی خشک ہوئی جانا وے، لیکن اس نے پانے نال اے ہونا کہ زیادہ دیر جڑا نا، او نمی رہنی ہے اور اے جڑا نا پکی صحیح جانی ہے نا۔ تکو سیمنٹ جڑا ہونا نا، اس کی ضرورت ہی ہونی ہے کہ ترائی اس نی صحیح ہوئی جاوے۔ تے پھر یہ پوری لائن جڑی ہے نا، یہ تیار ہوئی گئی ہے، یہ بالکل ہنی تیار کیتی ہے نا تازی۔ تکنے پے۔ اور اس سائیڈ اپروں دوسری نی فنیشنگ ہونی پئی ہے اور تیسری نے اندر مسالہ پانے پے۔ اے دیکھو، ہن چوتھی وچ تھوڑا جہا مسالہ پیا ہوا ہے، پھر ختم ہوئی گیا اور پھر جڑا نا، وہ سیم پروسیس ہوسی، اتھوں پھر اس کی کھڑسن گڈی کول اور پھر جناب اس نے اندر دوبارہ کنکریٹ پیسی۔ اے ساریاں سپورٹاں پئیاں نے، تکنے پے ایلیاں جڑیاں تھلے لانے۔ شدید لیول نی گرمی ہے جڑی ہے نا، شدید قسم نی گرمی ہے۔ بلیو کرسو کہ جڑے بھائی ہور تیار کرن لگے نا، انہاں نی بری حالات ہوئی وی ہے پسینے نال۔ اتنے تاں تھوڑے نال کہ جیڑا سائیڈاں نے جیڑیاں او مسالہ جیڑا نا او چھوڑی چھوڑنیاں۔ اے میں انہاں کی پچھیا ہوا کہ ٹھوکنے گئے ہو، تے او سائیڈاں جیڑیاں نا او بالکل تھرتھراہٹ ہونی ہے نا، پھر سائیڈاں پروں جیڑا نا کنکریٹ چھوڑی دینی ہے اس سانچے کی۔ بعد جیلے پھر کمپلیٹ ہوئی جانا نا، تے پھر آسانی نال سانچا اپر لئی جانا۔ انہاں نی سیٹنگ وی تکی ہے نا۔ انہاں نا جیڑا سانچا ہے نا، اس کی قابلے لگے ہوئے نے۔ اور انہاں نے اندر تکو پورا سریا پیا ہوا ہے، ٹھیک ہے۔ اس سائیڈ جیڑا انہیں باہر کڈھے ہے، پھر مڑی اے تکو۔ باقی جیڑے ریسنٹلی جیڑے تیار ہوئے نا، او اے پے ہوئے نے۔ اور باقی جیڑا انہاں نا پورا سٹاک پیا ہویا نا، او میں اگے جلی کے تساں کی دسنا وا۔ اے تکنے پے او، اے سارے تیار ہوئے ہوئے نے۔ اس طرح انہیں چائی کے اتھے رکھی چھوڑنے، پھر انہاں نی جس طرح ترائی شرائی صحیح لگی جانی ہے، خشک ہوئی جانے، پھر مڑی کے سور چاڑھنے نے سی۔ اے دیکھو جی، ہن کتنا زیادہ سٹاک جمع ہوئی گیا ہوا ہے۔ سٹارٹنگ وچ بالکل تھوڑیاں جیاں سن، لیکن ڈیلی نی بنیاد پر جیڑا وا اے تیار کری دین، اور کافی زیادہ سٹاک جیڑا وا او تساں نے سامنے ہے۔ فنشنگ تکو سو۔ اس سائیڈ اپروں جگہ جیڑی ہے نا تھوڑی ہور کھولی چھوڑی ہے، اور جیڑے کالم ہیں نا، او لگنا اس سائیڈ اپر ہن جمع کرسن، کیونکہ اس سائیڈ اپر ہن جگہ تھوڑی رہی گئی ہے۔ اے کالم پے جیڑے تیار ہوئے پے نے سارے۔ اے ساری جگہ جیڑی ہے نا ہن صفائی کرائی ہے نے۔ اے سارا سٹاک ہے جیڑا تیار ہوئی گیا ہے۔ لو جناب، جس طرح کہ تساں تکیا سی نا کہ ایسے کاپرو اساں سلیباں جناب تیار کرنیاں سٹارٹ کیتیاں سن، اور ہن جیڑا نا آخری سلیب جیڑی ہے او رہی گئی ہے، اور اج نا جیڑا ٹارگٹ ہے نا او مکمل ہوئی چکیا ہوا ہے۔ اور انہاں سلیباں تو بعد پھر کالم جیڑا ہوا ہے انہاں نی بھرائی شروع ہوئی جاسی، پھر تساں کی او وی دساں، اور پھر جناب تساں کی لئی کے جلساں منگلا ڈیم آلی سائیڈ پر۔ اج نے ولاگ تساں کی اے ساریاں سلیباں جیڑیاں نے کس طرح تیار ہوئیاں نے، سارا پروسیس تساں کی دسیا ہوا ہے، کیا جا سریا اس نے اندر استعمال ہوئی رہیا ہوا ہے، اور اس نا جناب تیاری نا کیا پروسیس ہے، اے سارا ویو جناب تساں تکیا ہوا ہے۔ اور اس تو بعد جناب ہن کالم تیار کرسن۔ لو جناب، ہن تساں تکو کہ پہلا کالم جیڑا نا، اس نی بھرائی سٹارٹ ہوئی گئی ہے۔ جی جناب، ادھر نا سارا پروسیس تکی لیا ہوا ہے۔ تے گرمی جیڑی ہے نا، اس مت ماری چھوڑی ہے، بلیو کرسو، بالکل ہوا کوئی نہیں، اور حبس جیڑی ہے نا، وہ اتنی زیادہ ہے، اور ہمت ہے جناب جیڑے بندے اتھے کم کرنے پے اتنی گرمی چ۔ تے اچھا، ہن جلنے آں تھوڑا ٹھنڈے پاسے، منگلا ڈیم نے کنارے، اور تساں کی پانیاں نی صورتحال وی دسنے آں۔ تے اچھا، ہن ملاقات ہونی ہے منگلا ڈیم اپر۔ ہاں جی، آئی گئے ہاں ہن منگلا ڈیم نے کنارے، تے اتھا تے جناب ہوا وی چلن لگی ہوئی ہے، اور جیڑا نا گرمی جیڑی ہے، او قدرے گھٹ ہے۔ اے تکو ہاں ویو اتھوں منگلا ڈیم نا۔ اے سامنے تساں کی پتھر نظر اچھنے نا پے۔ اے بن آلی روڈ ہے، اس نے اوپر جیڑا نا ٹریفک چلنی ہے، اور بالکل اس سائیڈ اپنا پانی اتھا تک پہنچی گیا ہے۔ ساریاں سائیڈاں جیڑیاں نا ادھروں پانی جیڑا نا بن نے نال پہنچی گیا، اور بہت تیزی نال پانی جیڑا نا اپ ہوئی رہیا ہے۔ اے اک دو دن جیڑا نا تھوڑا سلو ہویا سی کم، کیونکہ بارشاں جیڑیاں نا رکیاں سن، لیکن ہے کہ اگین جیڑا بارشاں نی پیشن گوئی ہے، اگر بارشاں اور مزید ہوئیاں تو پھر پانی جیڑا نا اس نے اندر اور زیادہ ودھی جاسی۔ باقی جناب اس سائیڈ پر تکو نا، جس طرح میں اکثر آخنا ہونا نا کہ منگلا ڈیم ہوئے تے پھر فشنگ نہ ہوئے، اے تے نہیں ہوئی سکنا ویسے۔ اے تکو انہاں کنڈیاں لائیاں اور منگلا ڈیم فشنگ جناب، تساں کی پتہ نہیں کتنی فیمس ہے، بڑے بڑے دوروں بندے اچھنے نے اتھے شکار کرنے واسطے۔ اے سامنے تساں تکنے پے بوٹ جیڑی ہے نا، او پانی نے اندر ڈبی گئی ہے۔ اور اس ساری سائیڈ پر تساں کی پانی نظر آئی رہیا ہوسی۔ اج جیڑا منگلا ڈیم نا لیول ہے، او 1219 کراس کری گیا ہوا ہے۔ تقریباً 20 فٹ، 20، 22 فٹ جیڑا نا او مزید رہی گیا ہوا ہے۔ اگر تے بارشاں جیڑیاں نا او بہت زیادہ ہوئی گئیاں، اگر خدا نخواستہ دوبارہ تو جس طرح لاسٹ سپیل ہویا ہوا ہے، اس طرح ہویا تے پھر تے جیڑا نا پانی فل اپر لا جاسی، لیکن اگر بارشاں جیڑیاں نا او گھٹ ہوئی گئیاں تے پھر ہوئی سکنا کہ پانی جیڑا نا او 2، 4 فٹ ہی ہور چڑھسی، بس اس تو زیادہ نہیں۔ 1242 پر جیڑا نا او مشکل ہے جائے۔ یہ سی اپڈیٹ جناب پانیاں نی، اج نی تازہ ترین۔ اے سی اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی، اپنا فیڈ بیک جیڑا تساں لازمی دیا کرو۔ تے اسے نال اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔